اللہ، میں تیرا بندہ، تو خالق، میں تیری مخلوق۔ اے جملے تہاݙے سݨے ہوئے ہن، او تاں ویندی جا تے جملے کنے اڳاں پچھاں تھی ڳئے جی۔ تے بخت اوکوں لڳ ڳیا۔ کجھ ݙیہاڑاں بعد جو اللہ دے نبی ملا، ونڄ کے پیراں تے ڈھے پئے، شکریہ ادا کیتوس، وݙی مہربانی سئیں، کوئی وݙے جملے ݙسے وے سئیں، کمال تھی ڳئی ہے سئیں، ݙینہہ رات دا فرق ہے سئیں۔ سرکار، میں کیسے پڑھی آئی ہوں؟ آکھیا، میں آہدا رہنا، توں میرا بندہ تے میں تیرا اللہ۔ اوئے کیا آکھئی؟ ارے توں میرا بندہ تے میں تیرا اللہ، توں میری مخلوق، میں تیرا خالق۔ اتنے تک نبی چپ کھڑا ہے۔ اڳوں جتھوں کم خراب تھی نا، اتھاں سرکار، میں تیکوں کئیں سکھائے؟ اوں آکھیا، تساں۔ ہک پڑھدا او پٹھے کھڑے، ولا میݙے تے تھپیج کے توں۔ میں تے کی؟ اوں آکھیا، بالکل ایویں تاں سکھائے۔ اے لڳی ڳئی، ڈھے ڳئے۔ توں ݙیکھ تاں سہی جو توں اللہ کوں پیارا کتنا ہے۔ میکوں مولا دی قسم ہے، جیڑھا پڑھدا کھڑا، او غلط کھڑا پڑھدا، جیں تھپ ماری، او اللہ دا نبی ہئی، لیکن ایندا ری ایکشن اے ہئی، 17 ݙیہاڑے کوہ طور تے اللہ الایا ہی نہیں۔ 17 ݙیہاڑے۔ اور بھئی جان، میں خود کتاب وچ پڑھے کہ کوہ طور ایویں نہیں جو ݙو قدم چا کے تے پہنچ ویندے ہیں۔ کوہ طور تے ویندا تے نبی تھک ویندا ہئی، پسینے توں شرابور تھی ویندا ہئی۔ بڑا اوکھا پہنچدا ہئی، 17 ݙیہاڑے ویندا رہے، رو رو کے تھک پوندا ہئی۔ اللہ سئیں، میکوں ݙسا تاں سہی، میݙے کول تھیا کیا ہے، میں کیتا کیا ہے؟ میکوں پہلے پتہ تاں لڳے جو توں ٻولیندا کیوں نہیں، وجہ کیا ہے؟ 17ویں ݙینہہ اللہ تعالیٰ ٻولا، میݙے بندے کوں کیوں مارے؟ اللہ سئیں، بس ایہا ڳالھ ہے۔ اللہ سئیں، اوندے جملے غلط ہن۔ او آہدا کھڑا ہئی، توں میرا بندہ تے میں تیݙا۔ او اللہ تہاݙا۔ توں مخلوق ہے تے او خالق ہے۔ اتھاں ہی جملہ سمجھائے۔ مالک فرمیندے، توں نیڑے ہے یا میں نیڑے ہاں؟ جی بسم اللہ۔ مالک فرمیندے، میں ڄاݨداں جملے غلط ہن، نیت اوندی ٹھیک ہئی۔ یعنی نیت ٹھیک ہووے تے رزلٹ ٹھیک ہے نا سر۔ تے مجلس میں ایں تے پڑھدا کھڑا نا۔ ٻولو۔ ایویں ہے؟ ایہا ڳالھ جیڑھی کرݨا چاہنا، او کر کے جناب۔ جئیں بندے دی دید میݙے پاسے۔ سرکار ویندے پئین تے سامݨے بندہ ٻیٹھے۔ او ہتھ مک ڳئے، پیر مک ڳئے، اٹھی سڳدا نہیں۔ سئیں فرمایا، خیر ہیوی؟ اوں آکھیا، جی عبادتاں کر کر کے مک ڳیا۔ ہݨ اے پوزیشن ہے کہ ہتھ کم ہی نہیں کریندے، ہتھ منہ تک ہی نہیں آندے۔ تے وت گزارا کیویں تھیندے؟ میݙے ݙیکھے چن۔ اے گزارا کیویں تھیندے؟ اوں آکھیا، سئیں گزارا ایویں تھیندے بھئی، ہک پرندہ آندے، انار چائی ودا ہوندے، او خود ترڑیندے، خود داݨے کڈھ کے میݙے منہ وچ پیندے۔ انار کوئی اتنا قوی ہوندے جو پورا ݙینہہ میکوں بکھ دا پتہ ہی کوئی نہیں ہوندا۔ اچھا، تے تساں کتھاں ویندے پئے وے؟ سئیں فرمایا، کوہ طور تے۔ اچھا، میں تہاکوں ڳولیندا ودا ہم۔ اچھا۔ بھئی میں عبادتاں دے تاں حداں مکائی کھڑاں۔ سوچو نہیں جو میں کتنیاں کیتیاں۔ میں ݙکھائے سئیں۔ تے بس اے اللہ تعالیٰ کول پچھݨا ہئی بھئی میݙا درجہ جنت دے وچ تہاݙے کول ودھ ہے یا تہاݙے جتنا ہے یا ایویں تھوڑا جیہا تہاݙے کول گھٹ ہوسی۔ بس ہے ایویں تہاݙے توں لڳ بھڳ۔ ایہا اللہ کول پچھݨے تے میکوں ݙسݨے۔ توجہ چاہساں۔ سرکار فرمائے، میں نہ پچھدا، ہݨے ݙسینداں۔ کوہ طور تے ڳئے، ڳالھیں کرݨ دے بعد ڳالھ پچھی۔ اللہ سئیں، او تہاݙا بندہ پچھدا پیا ہئی، درجے میݙے برابر ہے، ودھ ہے، گھٹ ہے؟ مالک فرمائے، اونکوں آکھ توں جہنمی ہے۔ اچھا، او جیڑھیاں عبادتاں تھی ڳئیاں ہن، اوندا رزلٹ ایہو نہیں بھئی توں جہنمی ہے۔ ہݨ ݙیکھ تاں سہی جو سوچ نال تقدیر کیویں بدلدی ہے۔ توجہ ہے؟ اللہ سئیں، وݙا بندہ او ہوندا ہے کائنات وچ جیڑھا کہیں دا بھرم رکھے۔ بالکل۔ بڑا پن ہے کہیں دا بھرم رکھݨا۔